اینه عزیزا سی کین، از خاطر که شاو خیلی گرم بوده، اینمی برف که باریده آو شده، برف که باریده آو شده، باز این پیش روی موتر را یخک گرفته دیگه. اونه از دیس که زیاد باریده باز ساموک ده. این سی کین ده تمام جای دیگه نمیخص باریده، این خیلی زیاد باریده که نیالی جارویش خیلی کدوه. سلام هموطنای نازنین، وقت شیم بخیر. امیدواریم که جور و صحتمند باشین. دوستای نازنین، خوش آمدین در برنامه امروزی از ما. دیگه امروز اوش مونید که ما چمای خو واز نمی‌تونم، از خاطر که خیلی برف زیاد باریده. خدا رو شکر از برکت دعای تک تک شیم. دیگه آته کمیل به شدت برفا جارونه. دیروز از ساعت 2 بجه دوستا، 2 بجه، دیروز 13 دلو بود، امروز 14 دلو. از ساعت 2 بجه که برف باریده تا می دم را، یعنی امروز 14 دلو، ساعت هم 2:30 بجه. دیگه خوشبختانه امی کلگی سر دیولا بور شده، جارو مونه. با آن هم که تا 10 بجه امشاو را برفباری گفته، بازم مردما جارو نداره. خب دوستا، با معذرت البته، ما که هستم ده برف که هستم چیم خو واز نمی‌تونم. اینا دیگه خیره، چیم مه واز نمیشه. خب از زای دل گفتم باش تو یک ویدیو بلده شیم بگیرم، یک گزارش تهیه کنم که سیل کید که ده جاغوری جان مردم خیلی دعا کرد، خیلی دعا کرد، دعاهای مردم مستجاب شد. برف باریده، تقریبا 40 سانت، 40 سانت باریده دوستا. مقصد دیروز خیلی زیاد بارید، ده اولایش خیلی زیاد چی آو شد برف، چون هوا گرمه دیگه. امیالم هوا خیلی گرمه. اینه سی کین دوستا، خیلی زیاد باریده دیگه. آته کمیل مار میگه بر پارو بیروی، ده یک نفر جارو نمیشه، ای خیلی زیاده دیگه. این سی کید یک کمک رار جارو که این قدر کوت شده. خوب از زای دل اینمی زمستو دیگه تا اینمی روز را که 14 دلو یک سره ده بی برفی تیر شد، ده خشکی تیر شد. کلگی هم گفتیم امسال سال سوز آسمویه، برف مرف نمباره. بعضی هم گفته تلویزیون اعلان کرده که امسال ده یک سره بی برف گفته. باز زوری هم گفت نه، گفت ولک مو طاقت یک روز شی داشته، یک روز که بباره روسته بیگره کلگی دستو میم گچکه قدر مباره که بال ننه. اینال هم خوشبختانه برف مباره دیگه از دیروز 2 بجه شروع. ای چیم روز جلجل نه آته کمیل ها. اونه دوستا، چیم روز جلجل نه، گر اوش کنید. ما گفتم هوا یکم روشن شد دیگه. امیالم ترپس مباره، خصوصا که صبح که خیلی زیاد مبارید. اینال اونه آته کمیل سی کین مگه در لاختایه. آته کمیل، چطوری؟ شکر، تو چطوری؟ تانا جارو می‌تنی؟ تانا نه، همی برف است، تانا جارو دوسته. خب، می‌خواست سلام کنی، سلام کن دوستا. هموطنای عزیز سلام، امید خوب جور صحتمند باشید. امروز این شکر برف باریده، خوب برف باریده دیگه. این دمی امی شاید 4-5 سال که ما یاد منده امی برف نباریده. خب. امسال خوب برف باریده دیگه. برف باریده خوش آدم مایه، این جارو کدون شی کم گیروی سر آدم. راست هم موگی. تو کسوا می‌گفتی باش زنگ بزن دگو کس بایه جارو کنه. پیدا نمیشه، اینال گونه فرق پیدا نشد، امی پیکه می‌دادی یاردی. نه خاک کن. امی نام بدیر مست نکنی دیگه، هم یک کرمک 40 سانت برف. سی کن یک ذره جمع کنم، اینی ساموشته. این انداز کدو نجیر سر. راست هم خوب دور انداز کو، بله آتش نیست، من انداز نکو خو. ما هم زو خاطر احتیاط. آره دوستا، اونه کمیل جانم اماد. آی آی، دوستا، یک چیز داشتم نشو بدیم. الی کمیل روی پارو چیز خلدرن؟ اور پدرم گفت ریکا چرب کو که نچسبه. الله، ابتکار جدید، ها؟ اینا خلاص میشه. خب دوستای نازنین، در تیلو بچه خسوریم. الله الله دوست. حاجی کبیر عزیز که دل خوش شده، برف جارو نه، او تا الله دوست نه، او تا میخندق دوست. امسال اگر بارش نمی‌کرد، برف نمی‌زد، انا خطر ازی که در باز جایا آو خوردو پیدا نشنه بود. خو، ای چند فیصد خطر رفع شده تقریبا؟ تاثیر مو نه دیگه. خو، از خاطر که زیاد باریده، نه؟ از اینکه باریش بهار هم است، هر چی باشه بهار هم باریش مونه، نه؟ آره، خو دیگه اوش ده خدای حق معلومه. خوب دوستای نازنین، اینیال در منطقه های سردسیر، مو نسبت ده دیگه جای منطقه از مو گرمتره. منطقه سریاب. آره، اینیال خصوصا در منطقه سریاب، در زادگاه از مه. اونجی که استه در مو 40 سانت باریده، در اونجی شاید 80 سانت باریده شاید، اکمل، نه؟ 1 متر، از 1 متر هم بیشتر باریده. آره، اونجی خیلی برف گیره، یکم برف که بباره دیگه خیلی زیاد سموم نه، چون اونجی یخه. در اروزگان، در سیرو، اونجا اینال خیلی زیاد باریده. اینال در تپوس در سریاب شاید تا بهار رای موتر نشنوی. آره دیگه، ما هم دلم دمو غریب شد، ما دیگه رفته نمی‌تونم اونجی. آته اکمل. آها دوستای عزیز. بچه توخ کن پای مایت نلغشه. خو دوستای نازنین، زوریا که استه برفای خو که صبا گاه یک ټپل جارو کده و دویم دفعه اینال سر دیوال برشته، چون خیلی به شدت موبارید ساموک ده. دیگه اینال رام نیسته که ما مورفتم در شم نشون دادم. بیا یک روز دمیم راست کن. آی آی. ما. وی، خب پارو سبک است. من گلابه بیا که ما جارو می‌کنم، ما برو خانه. خشک برف نه آته اکمل؟ تقریبا تر برف. آها. وان موتر. او ماشاءالله، بایفور آته اکمل؟ او ماشاءالله. باز بلده دیگه موتر هم خوب موشه، ای بایفور را رو واز مونه. مادر، این نینی ما چیز نه کنه. چطوره؟ والله. تو به لب دیوال. ولی راه انداز نه. مادر، ماکس از من پشته. مقصد آته اکمل خیلی بد معلوم میشه ما جارو کنم، نه؟ نمیشه، بسیار خوب معلوم میشه. دوستای نازنین. ما اینال مورم بله سرخی خاک. ای ای خاکه. ما برم بلده چاشت گو خیلی پخته کنم. خدا راستی زیلنه دوستا. اوه. نه، ماشاءالله خیلی باریده. خیلی زیاد باریده. مادر؟ خب. این برفا پیش از ما چیزی نیه، آته اکمل. ما تای گا برف تپوس جارو. ای نقصی قدر بیه موبارید ما جارو می‌کردم. او زمان جوانی بود دیگه، مقصد. نه بچه، یال پیر شدم. مادر، یک چیز که ما سمسو نه، خیلی خندیده مادر. یک دست خش نداره. خیر بچه، یک دست میخ کنه، یکش خیر. ما قدر پوشیدم با بینان بدیلی. بشتم ماسک رو پس کنم. زوریا که پنج شش نفر، سه چهار نفر دوستا و جارو کده سر دیولای خو. کسایی که مثل از مو وری یک آته کمیل جارو کره و دیگه مونده تا باز. نه دیگه، این سال سر از ما هم جارو میشه. آره، ای غیر ما گفتم خانه‌اش که گرنم دلای بخاری بیچاره کورت نشده. بیا آهل آهل شد. کم کم ما. بیا پیش. قربان موتر. اون موتر ده یک دورار واز کد. یعنی کمیل از موم که چشت دوستا. شکران چطور خوب جارونه. تو خطای تو رسد نکنم کمیل. یعنی کسایی که دوستا، یعنی خانه‌ای که سر دیولایش سفید می‌زنه، یا که صبا یک دفعه جارو کده سر دیوال خو، مثل خانه حمیده یا او، نه خانه حمیده هم خانه زرد دیگه. یعنی اینجا خانه معلم ما مایم، یا یک دفعه جارو کده، نو صاف موکده. اینال مجبور که نو باید جارو کنه. خب دوستای نازنین، خدا ره هزاران بار شکر، یعنی خوب برفی درست حسابی زد که تمام جای سفید شده. نه که مثلا مثل چند وقت پیش وری کم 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 باریدد و آو شد را، این دفعه زیاد باریدد. اون زمزمه بگر ما پرتاو چیز می‌خوام. خب پیش بچیم پرتاو کن. یعنی هم از گراج موتر از مو دوستا دیگه، از خاطر که برفباری باد از چاپ دور بود، امزو خاطر برف زیادتر از این مسیر شاو موبارید. یعنی تو رقم موتر سی کن چطور نوربند شده. تا کابل چند دفعه ما اوش کدوم موتر را برون چین میت رقم، عروسی که بود موتر را می‌گرفت، خم چیز رقم برفک بود یا او گل بود، میت برون شده، مثل برف وری پوشنده موکد. آته کمیل، ای خوشماشه امرو تر کده با جای بلگ من. ای دوستا، ها ما یار چند اردم ده زیر ازی اشتم که خوب، عزیزای دل، تشکر یک جهان تا این لحظه ره قد از مو بودین. ای بود گزارش امروزی که از جاغوری جان بلده شم تهیه کدوم. ناگفته نمنه دوستا، بعضی از دوستا شاید ده ذهن سوال خلق شنه که برفباری ده کجا بوده. ای ده تمام جاغوری بود امروز برفباری. دیروز از 2 بجه شروع کرد تا امروز دیگه تا 10 امشب را ادامه داره. باز ده منطقه ما فعلا خود مو کستم ده منطقه سنگ ماشه ایم، ده منطقه سنگ ماشه پلی برات دیگه. تمام جای میت رقم زیر برف شده، خدا را شکر. یعنی ده خواشه از ما دیگه کاملا زیر برف شده. هر زمانی که سر دیوال جارو شد، از او پاس ما ماییم برفا رو جارو نم، خواشه هم برم بلده خانه. فعلا خوب، فعلا اوش نید که برفباری استاد شده، هوا یکم روشن شده تا مردما برفای دیوال خو را تا کنه. دوستای نازنین، امیدواریم که جور صحتمند باشین. دیگه وقت شمره نمیگرم. اگر آشار مایین بین آشار، اگر نمایین دیگه الله یار و مددگار کلگی شیم. ما برم آشاری آته کمیل.